بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على سيدنا محمد أشرف المخلوقين. في هذا الفيديو نشوفوا واحد الجرافسات ديال واحد شحال من عندنا افونس ريكيل، يعني في اي افونس يعني الى الامام، ريكيل يعني رجوع، بي واحد بي جوج بي تروا بوسوار، واحد جوج ثلاثة، هنا بي واحد البوسوار الأول، الثاني، الثالث. عندنا الطابي الأولى، طابي دو، زربية، طابي تروا، زربية الثانية الثالثة، زربية واحد، زربية جوج، زربية ثلاثة، طابي ان، طابي دو، طابي تروا. عندنا هنايا بوسوار واحد، بوسوار جوج، بوسوار تروا، يعني لي كابتور. هادي اش كتسمى ديفيرجونس و كونفيرجونس اون او. غنديرو ايطاب انيسيال. اش غندير؟ غنجي هنا غندير بوتيت كيس. بوتيت كيس شنو هما؟ هاد بوتيت كيس بوسوار واحد، يعني بوتيت كيس يعني صندوق صغير. غيجي هنا، غيجي فاش بوتيت كيس افي افونس بي واحد، يعني هاد الصندوق الصغير غيجي هنا بوسوار واحد، يعني غيدفعو هاد البوسوار. فين غيدفعو؟ غيدفعو لقدام، افونس بوسوار. يعني هاد البوسوار هذا هنا غدير بوتيت كيس، يعني صندوق صغير يكون هنا، صندوق صغير يكون هنا، وافونس بوسوار يعني بوسوار الى الامام. هذا البوسوار واحد سيندفع الى الامام ليدفع هذا الكيس. فين غيدفعو؟ كاس دوفون بي او، يعني سيدفعه قدام هذا، امام هذا البوسوار جوج، يدفعو هنا ياك. ملي غيدفع شنو؟ ريكيل بوسوار ان، يعني ملي غيدفعو هاد البوسوار هذا غيرجع رجوع البوسوار. هاهو دابا دفعوه هنايا، وصل لهنا البلاصة هادي ورجع. كيس سيغ طابي دو، يعني اش من طابي؟ هاهي طابي دو هنا، هاهو طابي دو، كاين في طابي دو. اش غيطلعو تاني هنا؟ ترانزيسيون راه ريكيل بي او، يعني هاد البوسوار هذا بي دو غيرجع، سيرجع. ريكيل بي واحد، يعني هاد البوسوار سوف يرجع. بي او ترانزيسيون، بي او ان اغيير، بي او بي دو اون اغيير، يعني هذا رجوع كلي لهاد البوسوار. من بعد جات المرحلة ديال لي كروند كيس، يعني الصناديق الكبرى. كيس كروند كيس، كروند كيس يعني كروند كيس، كيس كبير فين غيكون؟ اف في بي او، يعني الصندوق الكبير سينزل هنا ولا هنا. و بي او يعني بوسوار سيدفع هاد كيس دوفون بي 3، سيدفع هاد البوسوار، سيدفع الصندوق الكبير الى هاد الكابتور المختص في الصناديق الكبرى. يعني ها هو دابا دفع الصندوق بحال هكا، يعني كروند كيس، ها كروند كيس، صندوق كبير جا هنا 5 افونس بي او، يعني هذا سيدفع الصندوق الى الامام. كاس دوفون بي 3 سيدفعه الى ماذا؟ الى كاس دوفون بي 3، يعني سيدفعه الى البوسوار رقم 3، ثم رقم 6، يعني ترانزيسيون ايطاب 6 افونس بي 3. يعني هذا الكابتور عندما سيكون هذا الصندوق الكبير هنا سيدفعه الى ماذا؟ سيدفعه الكابتور الفيرال او كابتور رقم 3، ثم ريكيل بي او، وهذا سيرجع الى الوراء. بوسوار واحد سيرجع الى الوراء. كاس سيغ طابي 3، كاس سيغ طابي 3، يعني هذا الكيس الكبير عندما يدفعه هذا البوسوار 3
سيكون هنا في الطابي رقم 3 في الزربية 3. ثم رقم 7 ريكيل بي 3، يعني سيرجع هذا الفيران الذي دفع الصندوق. ثم ريكيل بي 1، يعني سيرجع إلى الوراء هذا بوسوار 1. ثم بي 3 اون اريير، يعني هذا سيرجع كليا إلى الوراء لأنه دفع الصندوق كبير. ثم رقم 8 الريكيل، رجوع بي 1، يعني هذا بي 1 هذا البوسوار الكبير أو الفيران سيرجع كليا إلى الوراء. ثم بي 1 اون اريير، يعني هذا سيرجع كليا. ثم إطاب إنيسيال سيعيد الكهرباء. دابا voici un graph-set de d'une AV, ça veut dire avance, recul, P1, P2, P3, poussoir 1, 2, 3. Voilà le poussoir 1, poussoir 2, poussoir 3. Et voilà les trois tapis, tapis 1, tapis 2, tapis 3. Divergence en convergence en haut. Première chose, étape 1. Petite kiss. Petite kiss, tu vas mettre les petites kisses. Ces petites kisses ici. AVP1, ça veut dire ce poussoir va avancer devant pour pousser ce petit kiss. Kiss devant P2 jusqu'à ce kiss est devant P2. Il va pousser ce kiss jusqu'à P2. Ensuite 3AV avance PE, ça veut dire ce poussoir va avancer pour pousser le petit kiss. Recule P1, ce poussoir va reculer en arrière. Kiss sur tapis 2, la kiss va sur tapis parce qu'il était poussé par le vérin 2, par le poussoir 2, il va pousser sur tapis 2. Ensuite étape recul P1, P2, ce P2 va reculer et recule P1, ce poussoir va aussi reculer. P2 en arrière, ce poussoir va retourner en arrière. Ensuite grande caisse devant avec ici grande caisse, avance P1, ce poussoir va avancer pour les grandes caisses, aussi les grandes caisses, jusqu'à haut. Caisse devant P3, jusqu'à, il va pousser ces grandes caisses jusqu'à poussoir 3. C'est-à-dire numéro 6, avance P3. Ce poussoir va avancer pour pousser les grandes caisses. Recule P1, ce grand poussoir va reculer. Caisse sur tapis 3. Ce grand caisse va sur tapis 3 parce qu'il était poussé par ces deux poussoirs, le poussoir 1 et le poussoir 3. Le numéro 7, recule P3. Ce poussoir va reculer. Recule P1. Ce poussoir va reculer. P3 en arrière. Ce poussoir va retourner en arrière. Ensuite, recule P1. Ça veut dire qu'il va reculer définitivement ce poussoir. P1 en arrière. Ce poussoir va retourner en arrière. Ensuite, étape initiale. دونك فوالا لو غرافسات ديال مفهوم دابا، يعني هاد الغرافسات ديال صناديق كبيرة وصناديق صغيرة. هاد الفيران سيدفع الصندوق الصغير، هاد الفيران يدفع الصناديق، يدفع الصندوق الصغير، يدفع الصناديق الصغيرة أمام البوسوار 2. ها هو هنا شتيه، وهذا البوسوار الكبير سيدفع الصناديق الكبيرة إلى البوسوار رقم 3. مفهوم هذا؟ أتمنى هذا الفيديو يعجب الناس، والسلام عليكم ورحمة الله وبركاته. كل عام وأنتم بخير. Exactement comme ton arrière-grand-père quand il avait ton âge. Il apprit à son fils le secret de la sagesse dans le temple de son ancêtre. Mais les forces du mal détruisirent ce temple. Chacun d'eux pensa que l'autre avait péri. 15 ans plus tard, ils sont de nouveau réunis.
Ils affrontent ensemble de nouvelles épreuves. Son fils a grandi. Je ne suis pas comme mon père, je ne fais pas du kung-fu. Je suis de la police et je suis là pour faire ce que j'ai à faire. Je m'appelle Ken. On a besoin de moi. بعيد شوي بعيد زين دابا بس قرب دابا ستيفن سيجل ياك والله صافي